بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لے ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وآئینا حتیٰ تسکنہ ارضک طوعاً وتمتعہ فیہا طویلاً. الہی انتصاران ولایت العصر دی حفاظت فرما. آمین. ضرور رکھے گا چونکہ اللہ مومنین دعاواں مستجاب کرتا ہے. الہی جو بیمار ہیں شفا عطا فرما. اس انجمن نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما. آمین. جتنے مومنین و مومنات قرب و جوار تو تشریف لائن مالک تمام دے حوائج شریعہ پورے فرما. مالک سارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یوسف سیدہ بقیت اللہ ولی العصر امام زمان حجت القائم دے ظہور تاجی فرما. آمین. بارہ آقا دی آمد و سلامتی دی خاطر صلوات. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد صلوات. الصلوۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین رسول دی ذات محبت بھری صلوات. ولعنت اللہ علی اعدائہم اجمعین ملعونین بے شمار. اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتاب المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم. اذ قالت امرأت عمران رب انی نظرتو لکا ما فی بطنی محررن فتقبل منی انکا انت السمیع العلیم. صلوات. عشرہ محرم الحرام دی پہلی مجلس قرآن کریم دی سورہ آل عمران دی آیت دی تلاوت کی. سمجھدار بندیاں
فہم و فراست والے ہیں، تبصرے دی ضرورت نہیں، ترجمہ کر کے نتیجے تک پہنچنا چاہتے ہیں۔ مہربانی مہربانی، جنہاں ہاتھ اٹھے جڑے بول پئے ہو، مجلس دا تعلق ہے سمجھا مرنا، تاکہ دور دراز تو جڑے سفر کر کے آندے ہو، زندگی بھی میرے لپس غور کری۔ میں ایک راز والے سامنے بلکہ چند راز پڑھا لگا، غور میرے لپس، میں بہت مشکل ترین بات بھی جو ایک ستر والے حوالے کرنا چاہیے، اتنی توجہات تا طالبان کہ تواڈی اکھ میری اکھ چراو، داند جانے محبت والی جانے، پھر ہو ہی نہیں سکتا کوئی بندہ دربار امام حسین چخالی نہیں جا سکتا۔ جو پریشان ہے تو سو پریشان ہے۔ صحیح آیت قرآن دی، قرآن قیامت دی صبح تک تھیوری ہے، پریکٹیکل صرف 14 ہے۔ نہیں نہیں نہیں، چلو خیر، اے داد دسین دیئے جو میں جملہ سمجھا نہیں سکے۔ چلو اے دسی وجہ داد میں تو رکل بڑی لے لینی، اللہ نے جناب ابراہیم پیغمبر نو مالک دو پتر عطا کی، جڑی آیت پڑھی، مالک نے ایک بیٹے دا نام اسحاق، دوسرے دا نام اسماعیل۔ چونکہ دنیا دا تقاضا ہے فطرت دا کہ باپ دے بعد جائیداد تقسیم کر، زر دولت گھر مکان زمین جو بھی جائیداد ہے تقسیم کر دے۔ اس گھرانے صرف زر و دینار نن، بلکہ اس گھرانے علم بھی آئی، معرفت بھی آئی۔ اللہ نے کیا کیتا، تمام چیزاں نبی عادل ہیں، منصف ہیں، نبی تقسیم کی۔ غور کرنا، میں ٹائم پاس واسطے گفتگو نہیں کی تھی، چاچا جی شام والا جڑا حصہ آئی او اللہ نے جناب اسحاق دے حصے چ رکھے۔ مہربانی، اے میرا گھر ہے، ضلع میرا، اور ماشاءاللہ سمجھدار لوگ، اے توجہ رسیں دی پئی بات پک کرن دے، تھوڑا دیباچو مشکل ہوندا، دیباچو بندا پہنچا لوے پھر لطف والا، چونکہ اج تک اذہان شامعین دے اتھے نہیں پہنچے، متلاشی ہیں سترہ دے جیڑا ہائی مکہ دی سرزمین، او جناب اسماعیل نو اے حصہ حجاز دا عطا کیتا۔ ات ہو گئی ہیں زمینہ، پھر گھر اندو ایک آئی بیت المقدس، دوسرا آئی کعبہ۔ اللہ بیت المقدس جناب اسما اسحاق دے حصے چ رکھیا، کعبہ اسماعیل دی نسل چ رکھیا۔ سجاد برائی دے سامنے آ ونجے آنا، اے لطف نہیں آنا، کان پچھو میں نہ بان دے سا۔ بھئی اس تو بہتر میں نام سمجھا سکتا۔ اللہ نے پھر دو بطول بھیجیاں، نام دا تو ان پتہ ہے، چلو تھوڑی میری مدد کر دیو، تو سا ذہین لوگ بیٹھے ہو، ذرا نام دو راہ دیو تاکہ بچے نے یاد آوانی، کیڑیاں بطول بی بی ہیں، خیرے کوئی نہیں کوئی نہیں، بول پہ کرو، پریشان نہ کرو، ایک جناب مریم اور دوسری جناب سیدہ۔ تو جتھے ہر شے تقسیم کی تھی، اللہ نے جناب مریم اسحاق دی نسل وچ رکھی،
سیدہ اسماعیل دی نسل چ اس وجہ سے تری تو نوکر کول پے. لیکن بات میری پڑھے لکھے ذہین فہیم فراست والے میں قرآن پڑھنا ہے تفسیر کرنا. اللہ نے جناب مریم دی پیدائش واسطے کیا آکھے لطف اس بندے نو آنا ہے جو مریم کا تذکرہ سن کے سامنے سیدہ کی عظمت کو دیکھ لے. ہائے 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 بیان میں جناب مریم کرنی ہے. اور یہ بھی بات ہے اس تو قبل ایسی گفتگو نہیں سنی ہوئی یہ میرا ممبر تے بات ہے. اللہ نے ڈھیر سارے نبی اللہ نے ڈھیر سارے نبی اس آنکھ دی نسل تو کو رسول دین چ عدل ہے. عدل آدھے نا کسی شے نو اس دے معیار تے رکھنا. اللہ عادل ہے اللہ منصف نہیں منصف انصاف تو عدل عدلیت انہوں نے لطف سی جدہ ہر شے برابر تقسیم ہوئی بھی کوئی ہے ایسا باپ جڑا ایک نو آکھے میں تینوں پانچ مربے دینا تے بہن نو آکھے دو دینا انصاف نہیں نا برابر ہی ہے نا اس سے. تو آؤ ہن میں قریب آ گیا اپنی گفتگو دے. اللہ نے ڈھیر نبی رکھے اسحاق دی نسل ساری بنی اسرائیل بنی اسرائیل جناب یعقوب جناب یوسف جناب ایوب جناب داؤد جناب سلیمان جناب موسیٰ جناب عیسیٰ تک لڑی لگی آئی سارے نبی رکھے. ہائے شالہ میں سمجھا لوں جڑا بندہ گھر نہیں بولدا اس بندے نو میں تاڑنا ہے مجلس وچ اس قطن نہیں بولنا. اسماعیل اسماعیل دی نسل وچ اللہ چچا جی ایک نبی رکھے. یا اللہ تو عادل ہے یا اللہ جتھے ڈھیر نبی رکھے نہیں ادھے ڈھیر چ رکھے. اللہ فرمایا خاموش دنیا تے شریک کا ڈھیر ہے. شاباش دنیا تے شریک کا ڈھیر بلوچ بلوچن دے شریک ملک ملکہ دے شریک تے امان امان دے شریک سید سیدان دے شریک وہ شریک کنو آدھر وہ جڑا برابری دو ہوئے جیداد اچ قوم اچ خون اچ او ہون دے شریک. اللہ کیا یہ شراکت تک کھڑی ہے یہ شراکت چنگی شائع ہوئے آتا میں اپنا شریک سے بڑھائی. آئے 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 شراکت لالا جی پڑھ لکھے لو نوجوان لالا لالا میرے علی پاس وے کہ کال میں تر پچھے بیٹھا ایسا میں تواری واسطے لفظ میں پہلے اکھا میری آکھے چک پاؤں میں تقریباً کئی تاریخاں کھنگال کے ایک جملے تواری حوالے کے بات بندہ موں بھر کا ہی رکھے گی مکھیاں نہیں لڑ دیئے انتی غور کر میرے علی پاس چاچا جی تیری وجہ تجھے ملا جائے میں نے بندہ چنگا نہیں لگ دریڑا سجے کھبے ویک ورنہ میں وقت ضائع نہ کر دا میں ترتیب مطابق چلا صرف قرآن پڑھے. اگر پھر کرنا تو بندہ میری مجلس سے نہ آوے جائے میں نے سننا میری آنکھیں چکے یہ تو آرے تو اے سونے بیٹھے ہیں نگاہ میرے اللہ پاس شریکہ ہے. اللہ فرمایا اگر میں اسماعیل دی نسل وچ ڈھیر نبی رکھا تو او ہائی میرا محبوب. اچھا اللہ دا محبوب کون ہے جڑے چپ ہو گئے تکی قیامت سجا دے
نہیں حضرت ختمی مرتبت. میں دادی موضوع نال چلنا ہے موضوع انہیں تے کھڑ مننا سوکھا ہے موضوع مشکل ہو کچھ دے مڑا توجہ. اللہ نے باقی کوئی نبی نہ رکھے جناب اسماعیل دی نسل ہکو نبی. جاؤ مدرسہ کھڑا ہے کوئی روایت لائے آؤ کسے مذہب دے عالم کو لو جاؤ کوئی ایک روایت جناب سانک دے علاوہ کوئی اسماعیل دی نسل حضرت محمد مصطفیٰ دے علاوہ اللہ غور کرنا بھائی نبی نہ رکھے ہاں دنیا دی مصطفیٰ سانے جیا سونا سانے جیا مسجد اچ بندے آدن رسول خدا سانے جیا بندے آدی پتہ نہیں مت ماری گئی ہے. اللہ نبی بیا نہ رکھے ہاں کوئی نبی میرے محمد دی برابری نہ کر سکے. اے عقل دا علاج کر جدہ نبی محمد جیسے نہیں بندہ رسول جیا کیویں ہو سکتا ہے سارے سارے محبت ہیں جی. جے موضوع پسند نہیں پیا آندا تو کوئی اور چون گن لے بیٹا تو تات کھول لے تے چلو بزرگ بدی بیٹھے جناب اس آنکھ دی نسل چلا یاد ہے نا ساری شے تقسیم ہوئی گھر تقسیم ہوئے جائیداد تقسیم ہوئی بتولی اللہ دو بھیجیا ایک بھیجی اللہ جناب اسحاق دی نسل ایک بھیجی جناب اسماعیل. آؤ گفتگو شروع کر دیا جیڑی اسحاق دی نسل اللہ بھیجی بیان میں اس نو کرنا ہے نقطے اچ میں زہرا دا مقام دسنا ہے بات سمجھ آندی پئی جناب مریم لالا جی شکم مادر چاہیے اجمان دے شکم چاہیے کہ اللہ وحی کیتی حضرت عمران جناب مریم دے والدن حضرت عمران اللہ وحی کیتی جد احراز دنیا قرآن پڑھیا لیکن غور نہ کیتی بھئی شکم مادر اچھ پہلے ہے یہ جملے سمجھنے جملے شکم مادر اچھ لالا جی پہلے اللہ فرمایا عمران میں تن پتر دینا نبی اس صاحب شریعت اس صاحب کتاب اسی سورہ آل عمران میں ساری ہیں باتاں کھڑی ہیں وجیہن فی دنیا والآخرہ دنیا آخرت جب آبرو اسی آندے اللہ کتاب لے کے اکسی تے اکسی میں اللہ دا نبی جناب عمران نے اوہ گفتگو گھر کی تھی تو صحیح گھر کر دیں گفتگو جڑی بیر دی ہو فرمایا ہی نا میں نو اللہ پتر دینے نبی اسی صاحب کتاب اسی صاحب شریعت اسی بڑا عزت والا اسی بی بی نبی دی گل سمجھ کے بی بی اپنے شکم دو اشارہ کی تا از کالت امرات و عمران عمران کی بیوی نے کہا از کالت امرات و عمران رب اینی نظر تو لکا ما فی بطنی محررن فتقبل منی. یہ میں اتنا والا مار کے گل سمجھائیے تاکہ آسانی نال سمجھ آگے جڑے پڑھے لکھے لوگ تشریف فرمائے میرے شکم میں جو بچہ ہے میں نظر کرتی ہوں جدہ بیٹا آکے مذہب شیعہ خیر البریت بیٹی منت نہیں دے سکتی منت ہوں بیٹا نبی گل کی تھی بیٹا میں کیا کروں قرآن سورہ آل عمران جس سے لے وقت ولادت ہویا تے پیدا ہوگی بیٹی یا
اے گل سمجھاونا چا ایو ایکو نقطہ ہے اس ایکو نقطے تے مجلس وچ بھی کیا ایکو بچکانا کھیل ہے اللہ بیٹا آکھے تے بیٹی ہو گئی اللہ نو پتہ ہاں کہ بیٹا کوئی اور ہو سی بیٹا کوئی ہور ہو اسے ہور تک تو جانا ہے اللہ کوئی کم کرے نہ کوئی اودی پہلے اللہ بنیاد رکھتا ہے چلو جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھیجنا استا سلسلہ آدم تو شروع کیتا بنایا پہلے شاید بندے پریشان ہو گئے میری گفتگو تے وقت ولادت پوری تاریخ دیون لگا شالہ شالہ دعا ہے بندے اس سطر تک پہنچ بنے وقت نبی آخر اچھا گل کرے میں سجاد تے پوچھا میں چاچے کول کوئی تو کہے سر نہیں ہلاونا کہندے کول پوچھنا چاہیے جڑا گل کرے گل عمران کیتی اس تو میں ہور آسان نہ کر سکتا گل حضرت عمران کیتی وقت ولادت بی بی مخاطب ہوئی رحمان دے یا اللہ کیا ہے اللہ فرمائے ہی نا میں نے پتہ ہے جو تیں جنہیں جو تیں پیدا کی یا اللہ بیٹی ہے یہ بیٹی ہے اللہ فرمائے ہاں ہاں بیٹی ہے کول مائنڈ پریشان ہونے دی کوئی لوڑ نہیں ہی نا بالکل تمل نہ یہ بیٹی ہے یا اللہ تے وعدت پتر دائی ایسے ایک گلتے مالک کل پوچھ دیں جناب ہینا کل بی بی یہ سارے سرائے مہاجر مل کے تیرے کل پوچھ دیں پوچھنا رحمان تو نہ ہی آئی عمران تو پوچھنا آئی جائیں آنکھ آئی پوچھ دی رحمان تو پہی تاریخ دے من لگا گل میں کھول نہیں سکتا بی بی نے مخاطب ہو کے اللہ نو زمانے درس دیتا میں نبی کی بیوی ہوں نبی کی بیوی ہونا اور بات ہے نبوت پہ یقین کرنا یہ اور بات ہے لا میں پتہ ہے پندرہ تو ہی بندے ایسے ہیں جڑے پہنچ رہی دیں انہیں یا علی نہیں آگے وہ چونکہ شاید بریسٹر ہو سن شاید انہوں نے کول اتحاد دی ڈگری ہو سن شاید انہوں نے جج ہو سن شاید چیف جسٹس ہو سن نہ انہوں نے سمجھ ہی نہیں آئی میں کس نقطے تے بول میں تا پتا ہے نا میں اس بندے دے کہ شکر رکھ سن اگلی گفتگو اس تو اگو جڑا نہیں پہ بولے گا آگے کریں جنابے ہینا نو اللہ کے میں جاننا ولیس الذکر کل انسا اتھے مفسرین نے کنانے بیان کیتا کہ واقعی لڑکا لڑکی سے بہتر ہے دنیا کیتا لیکن بصیرت والے علماء بصیرت ہوں دے جنہیں دل دیا کھو یہ اکھیاں لنا انہاں بصیرت والے علماء نے
سارے نہیں جڑے پہنچے انہاں آکھیا اللہ اے نہیں آکھیا کہ واقعی لڑکا لڑکی سے بہتر او تا انہاں نوں پتہ ہے لڑکا بہتر ہے او تا سرام والیاں نوں پتہ ہے جو لڑکا بہتر ہے جو بندے بیٹا منگدے کدی کسے آکھیا مینوں بیٹی ملی لیکن اللہ اے نہیں آکھیا سلام ہے اس بندے نوں جڑا پہنچ گیا اللہ فرمائے ہنا میں جڑی تینوں بیٹی عطا کیتی ہے وہ عام بیٹی نہیں کائنات کا کوئی مرد مریم کی برابری نہیں کر سکتا یہ برابری کرنے واسطے کوئی مرد ہے اجے تمہیں بڑا اگے جانا ہے یہ میرا موضوع پانچ سات دن چ مکنا ہے وچ راز نڑ تھوڑے حوالے تے لیکن سمجھو سنوانا ہے آخری جنو پہلی تقریر دا پتا وقت ملان بی بی آکھیا ادھے برابر اللہ آکھیا کوئی مرد کوئی نہیں بھائی اس آنکھ دی نسل وچ ہے مریم بھائی جنہوں جملہ یہاں دے دو بھرانا فضیل تمنیاں اس حاک دی نسل وچ ہے توجہ مریم اور مریم عمران دی بیٹی کوئی جھگڑے نہیں چلے چلے انٹور دے پوری کائنات دے مسلمان اکٹھے ہو کے پیار محبت نال آؤ فیصلہ کریے اگر مریم دی برابری دنیا تے مرد کوئی نہیں کر سکتا اگر عمران دی بیٹی ہووے اسحاق دے نسل آمن والے نبی دی بیٹی دی برابری کوئی غیر نہیں کر سکتا تو مصطفیٰ اسماعیل دی نسل آمن والے دی بیٹی دا مقابلہ کوئی غیر کیویں کر سکتا ہے مہربانی مہربانی جڑے پہنچ گئے پہنچ گئے وہ پہنچن انہاں دی آوازاں دسیندیاں پہ اس تو اگے مینوں پتہ ہی کوئی اس تو اگے میں کچھ آکھنا بھی نہ چاہ پیدا ہوں گے ان بی بی آکھے یا اللہ منت منی ہے یہ منت مذہب شیعہ بیٹی دی ہونی نہیں پہ اللہ دے گھر چھوڑا سا یہ پہلی اور آخری نشان لے بی بی لیں کے یہ بچی آئی ہے نا کیوں بھیجی ہے سن جواب دے ونے میرا موضوع پسند آندا پے یا کون لال بیٹی بی بی آکھیا میں ماں میں گھر دے کام ہی کرنے تے بیٹی میں کدے کراں او بیت المقدس چھوڑ بیت المقدس بی بی گئی بی بی آکھیا یہ بچی دی کفالت کون کر سی یہ دی کفالت سمجھ دیو نا کون کرسی اللہ قرآن نے فرمایا وَقَفَّلَهَا ذِكْرِيَا اس دی کفالت میں ذِكْرِيَا دے ذمہ لائی دکھ لگ سی جڑا بندہ شانک دی زبان نہ ہلاوے تے پنج کلو دا سر ہلاوے اللہ کیا فرمایا یہ دی کفالت میں ذِكْرِيَا دے ذمہ لائی توجہ تو سن بول رہے ہیں تو آرے تو پانچ بجے ذاکر جواب دے ہوئے تھا کھوکھرا نال کیتا تا ہاتھے نے توجہ بولنا صحیح پکی نہیں رہا لے میں نو عزت علی دی قسم چودہ دی عزت دی قسم جناب مریم دی کی بی بی پہلے مالک تے سوال کرنے مالک ضروری ذکریہ تے ذمہ کفالت کوئی اور فرمایا خاموش
معصوم دی کفالت. نہیں میں پہلے آکھے اکثریت توجہ چی کوئی نہیں جڑے سجے کھبے ویکھن تو کوئی پتہ نہیں لگا ممبر دی عظمت دی قسم ممبر تے آدھا کھڑا تھوڑی نپ کے داد نہیں لے سمجھو داد دے رہ دے لیکن انسان دا چہرہ دا سیندہ ہے میں کتنی بساط کتنا علم کتنی معرفت رکھ دا فیصلے دے اللہ نے جناب زکریہ دی بیوٹی لگ کیوں زکریہ معصوم بھئی حد ہو گئی زکریہ اگر کفالت مریم دی کرے اسحاق دی نسل اچ آمن والی معصومان دی کفالت زکریہ کرے تو بڑے قصیدے پڑھتا ہے تو بڑے چرچے کرنا ہے تو بڑیاں غور نال آیتاں پڑھتا ہے کدائیں تنہائی اچ بہ کے سوچائی کہ عمران دی بیٹی دی حفاظت معصوم زکریہ کرے اسماعیل دی نسل اچ آمن والے محمد دی حفاظت حلیمہ کرے اگر عمران دی بیٹی اسحاق دی نسل اس تو تیور میں کیا پڑھا تو سکے ڑی چیز سننا چاہتا اگر عمران دی بیٹی اسحاق دی نسل آمن والی دی بیٹی دی حفاظت اگر لالا جی پڑھے لکھے لوگ مریم دی حفاظت کرے اگر زکریہ تو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی کفالت حلیمہ نہیں عمران کرے تو سا خبر ہے بیٹھو شاید مل کے حیدری کچھ پلے پیا یا بات ریتی داد نہیں دے ملے بجالو زارے تبے تے پڑھ پیئے تے بکھر دے تے خائن رہے تے بلوچ رہے تے انداد نہیں دے سمیت کے دا بی بی نے پہنچان چھوڑے بیت المقدس جناب زکریہ صرف کفالت تو نہیں کریں کم از کم میں تاریخ چھنے پڑے کہ روٹی پکی پکائی لائے آنے ہوئے جناب زکریہ لیکن پر میں روایت نہیں مانوں گا کیوں کیوں نہیں مانوں قرآن دے مقابلے چھ روایت دی اتنی حیثیت نہیں جتنا قرآن دی پاور قرآن مجید فرما رہے حضرت دنیا قرآن پڑھے تو پھر لطفہ بے لیکن دنیا پڑھ دی کوئی فیس بک پڑھ دیئے قرآن پڑھ دیئے بی بی بیت اللہ سے اللہ دکھا رہا سے بیت المقدس سے جناب زکریہ عبادت وستے بنجے نہ آتے پھر واللہ میں نہ تبلیغ کرنا نبوت دکم کر کے جس ویلے واپس آمین آنا تے تالا جو کھولے نا تا اندر اگے پہ ہونے ان پھل نہیں میں بہت اگے سفر کر گیا سامین میرے نال اگر مہوے پرواز ہوئے تو پھر لطفہ سی نتیجے دے چڑی پر نہیں مار سکتی بندہ آن نہیں سکتا اگے بطولے کسے بشر نویکھے ہی نہیں صرف زکریہ زکریہ ہن خالو خالد گھر علی جنہ آئے ہن قرآن پیا
مریم طلبہ ہی موجود ہیں، پڑھی لکھی شخصیات ہی میری مجلس وچ موجود ہیں، انہاں دی موجود غلط ہوے ٹوک لے، پر نہیں اتنا بولنا جتنا میرا من چاہتا۔ ایک کتھوں آیا کھانا، ہائے بی بی بیا دیے اللہ جسے چاہے بے حساب رزق دے، میں یرزقو من یشاء، اللہ جسے چاہے بے حساب۔ بی بی دسے آیت آیت کہ اللہ دی طرف کھانا جنت چوائے، دنیا تے دھوم مچ گئی جناب، سورہ آل عمران پڑھ کے اللہ دی پاک کتاب دنیا رٹ لا چھوڑی آیتاں دی، او بھائی مریم اسحاق دی نسل چاوڑ والی، عمران دی بیٹی، کفالت زکریہ کردائی اللہ دے گھر چوندی، سائلنٹ تلامی سجاد توجہ میرا جملہ ضائع نہ ہوئے، اللہ دے گھر راندی آئی زکریہ کفالت کردین، بارو تالا ہوندا آئی تے اللہ دے گھر رچ راندی آئی بارو تالا، اللہ دے گھر دنیا رٹ لا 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 تے کن کھا گئی۔ اے بھائی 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 غور کریں، اگر اس ہاک دی نسل وچ آمن والی کعبے بیت اللہ بیت المقدس وچ راندی ہووے، اللہ کھانے بھیجے بارو تالا ہووے، نشانی ہومن تو منے نہ جو مریم واسطے کھانا جنت چو آیا، اے تینو ساری گلا یادن گھر ڈوئن، اگر اس ہاک دی نسل وچ آمن والی بیت المقدس وچ کھانا جنت چ آوے تو منے نہ، اسماعیل دی نسل وچ آون والی ترائے دن کعبہ چ رہوے، اللہ کھانے بھیجے تو کیوں نہیں منیندا؟ بولے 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 حید اچھا چلنا چلنا جناب عیسیٰ مریم نو کیا دیا، کیا دیا ماں سلے جاؤ کل تک، کوئی اگر میری بات بھی تردید کرے میں جاؤں، یہ جو علی دی اماں عیسیٰ جنو ماں سلے او دا جنتی چو کھانا آوے تو منین تے جنو محمد مصطفیٰ ماک، او بندہ بولے ہی نہیں، او بندہ مجلے سچی نہیں آیا سمجھے، آخری مل کے حیدری رسول خدا فرمائے اما جناب مریم رہی اللہ دے گھر، جس لئے سانے بلوغت اچھ قدم رکھے نا، ہون آگئی بی بی چشم شر، دنیا لکھے بی بی غسل کرن آئی، دنیا سمجھے پتہ نہیں کیڑا غسل، عربی اچھے نامن غسل آتے، توجہ جناب مریم آئی اگے ڈٹھا فرشتہ، اے نہیں لکھے بی بی فرشتن ویک کے نا بی اکھے کیویں آمن ہوئے، پہلی گل معصوم دنیا تے کسے دے اگے علم حاصل کرن واسطے زانوں نہیں ٹکے تھا، اپنے باپ تو ہی علم حاصل نہیں کرتا، اگر ہادی کسی سے علم حاصل کرے تو پھر وہ ہادی نہیں وہ علم دینے والا ہادی۔ نوجوانوں نوجوانوں غور کرنا غور کرنا، میں بالکل نتیجے دے گیا، لالا جی اللہ نے مریم نو معصوم بنایا،
نہ ہی اللہ خود رکھے آ مریم اتھے جڑ لے جناب مریم آئی جناب مریم نو پتہ ہی قانون پہ بڑھ دا بچی تو ہے نہیں ادو پڑھ کے آئی ہے یہ نو پتہ آئی آمنس ہائیو میرا اللہ پتہ ہس فرشتے آمن ہے بھئی دنیا دا دنیا دا عقیدہ نہ ہوئے تو نہ ہوئے میرا عقیدہ بی بن پتہ ہاں ادو فرشتے آمن ہے لیکن وقت ولادت جڑی معصوم آج بی کیا پیا دی اذ قالت الملائکۃ یا مریم ان اللہ یبشرک بکلمۃ منہ ملائکہ آخے اللہ پیا دے تینو بیٹا دیونا ہے اچھا چلو ایمان نال دس کدی کسے کواری نو آکھے اللہ تینو بیٹا دے وے کیا آکھسی داڑی سفید پاگل ہو گئی پتہ نہیں بندے نیندر ہو گئے بندے نیندر ہو گئے میں میرے ساتھ تیرا دماغ خراب ہے بغیر شوہر دے بچے ہوں یہ عورت اللہ کواری نو آکھے تینو بیٹا جس دا وجود کلمہ آج تک تو آدھے شیعہ دے ماں بین تنازع ہے میں دلیل دے مانی تو آدھے شیعہ آدھن کے علی جزوے آزان نہیں علی جزوے عبادات نہیں علی کلمے دا جز نہیں میں دل آزاری واسطے گفتگو نہیں کیتی آدھن نا تہاڈا شانٹ اینڈ شانٹ کلمہ ہی ہے نہیں میں کچھ نہیں بولتا لیکن موجود ہے میرے سامنے کوئی بچے نہیں تو آدھا شیعہ دا ہی کلمہ لکھے ہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ ختم آنکھوں تا حوالے دے دے سی لیکن میں نہیں مانتا بھائی اللہ فرمایا یہ بیٹا جو تجھے دیں گی اس کا وجود کلمہ ہوگا کلمہ پڑھائے گا نہیں پورا وجود کلمہ ہوگا شیعہ نو دھوکھے دی منڈی چ نہ رکھ اگر مریم دا بیٹا بیت المقدس وچ رہن والی دا بیٹا کلمے دا وجود ہو سکدا ہے تے جیڑی کعبے چ بیٹا دیتا ہے اس دا بیٹا کلمے دا وجود کیوں نہیں ہو سکدا اعتراض نہیں کوئی کلمے دا وجود مننے تے بھاوے نہ مننے نہ میں زبردستی کسے دا عقیدہ چھین سکدا نہ تھوپ سکدا مجلس وچ حق سناونا واجب ہے گھبرا گئے ممبر دی عظمت کی قسم ہے جس ویلے مریم آخری بات ہے میں نو بیٹا کیویں میں نو بشر مس نہیں کیتا سمجھ دیو بشر مس نہیں کیتا اللہ فرمائے دیمنا ہے
کیوں دیونا ہے؟ مریم او تیرے باپ عمران نو آکھے آئی اساں بیٹا دیسوں نبی ہو سی صاحب کتاب ہو سی صاحب شریعت ہو سی اے آج او بیٹا تینوں دینا ہے نتیجہ تے چھوڑ دینا او بیٹا تینوں دینا ہے بھئی قرآن پیدا کالا کدا لکھ لکھ یہ سب پہلے فیصلہ کر چھوڑے ہیں تینوں بیٹا دینا ہے اچھا آنکھ ہے میرے پیو نو دین دے من پہ فرمائے ہاں ہاں تینوں بیٹا دے سو تے بی بی آدھی پھر کہیں دا بیٹا ہو سی عمران دا گھبرا گئے ہو شاید عمران آخری بات ہے عمران دا بیٹا بی بی آدھی او تا نواز سو سی میرا پتر عمران دا نواسا اللہ فرمایا اے تیرا بیٹا عمران دا نواسا اسے نواسے نو بنانے عمران دا پتر اسے نو بنانے عمران دا پتر توجہ شرط ہے نہ گھبراؤ جس سے جانا ہو جا سکتا ہے میری بات میں نتیجے دوں میں کسی دفعہ بند نہیں میں ضروری نہیں جو ہر بات سنا سکا ہر بندہ سمجھ سکے پابندی نہیں ہے پانچ بندے سنیں بہت بڑی بات میں نو اللہ دی عزت دی قسم اللہ فرمایا ضرورت ہے اوہ یاد رکھ اگر اسحاق دی نسل چامن والی مریم دا بیٹا عمران دا نواسا ہو کے پتر ہو سکتا ہے بطولن روین تاسب دیئے نکتار اگر مریم دا بیٹا عمران دا نواسا ہو کے عمران دا پتر ہو سکتا ہے حسنین زہرہ دے پتر ہو کے محمد دے نواسے ہو کے بیٹے کیوں نہیں ہو سکتے مل گئے حیدری قرآن دی نسنال حسنین رسول اللہ سنے ماننو اسی رزق دے وے آمین اتوار تامند ہی سلسلہ انشاءاللہ باقی مجالس سلسلہ وار گفتگو نوکہوں تارا سامنے عرض کرسی چونکہ توارا بیتا زائیہ تو ہے نہیں رائے گا ہے نہیں تو جتنا اپنی حیثیت اپنی عزت اپنے شرح مطابق انہ دی مدد کر سکتے ہو چونکہ مصائب دے یامن حق بھی سنامنا واجب مصائب بھی ضرور آج کیا ہے محرم دی دو کن لائی سال دا پہلا دی ایمن اسلامی سال دا پہلا دن بھئی غور کرنا ایک ہے عیسوی ایک ہے قمری سال سال دا پہلا دن محرم یک کا محرم ذیلحج تے اختتام ہوں دا سال دا ابتدا ہوں دی محرم اچھا رومن والے مومنوں دنیا پہلے دن کوشش کر دیئے اسا کوئی چیز کسے دے سامنے ہاتھ نہ پھیلائی سال دے پہلے دن خوشی خوشی گزارو میں حیرانا اس قوم تے سال دے پہلے دنی سیالی باس کم کاج گھر بار زندگیوں نے چھوڑ کے لوگ مجالے سے تے کینو رومن ہے
حسین دنیا کروڑوں روپے مسکرامن تے خرچ کر دی، یہ دنیا آزاداری دی ارباں روپے خرچ کر دین غریب دی غربت، توجہ رسول دی قبر تے امام حسین بیٹھے ہیں، صاحب کتاب لکھے دستار لتھی ہوئی، رجب دا مہینہ، چار عبداللہ میرے مولا کل مسائل بیٹھے پوچھتے ہیں، عبداللہ ابن زبیر یہ جنہ پجہ تو بیعت منگی آئی نا یزید نے، انہ چو دو اتھائی موجود، ایک امام حسین تو بیعت، ایک عبد الرحمن بن نبی بکر تو، دوسری عبداللہ ابن عمر تو، عبداللہ ابن زبیر تو، سعید بن عثمان تو، اور حسین ابن علی تو، عزت والے سادات مومنین یہ مسائل بیٹھے پوچھتے ہیں، عبداللہ ابن عباس، عبداللہ ابن زبیر، عبداللہ بن جعفر تیار، عبداللہ ابن عباس دربار چسنے آیا، حسین ولید سلی اتڑے پگے ویک ادن مولا اے کوئی دھوکھا تا نہیں جو تو انو ولید سلوائند ہے، میرے امام فرمائندن میں علم امامت نال ویک رہی ہوں، تخت یزید آگی میرے کول بیعت گرنا چاہتا، پوری دنیا بیعت یزید تو کیوں، یزید امام حسین تو کیوں مگر، چونکہ عام ہاتھ نہیں ہے رسول دا ہاتھ ہے، یاد رکھیں ترائے عہدے یزید کول، چیف آف دی آرمی سٹاف، چیف جسٹس اور آمریت حکومت کہندے کول ہے، تنے عہدے یزید کول، یہ تنے عہدے اکٹھے نہیں ہوندے، چیف آف آرمی سٹاف دنیا دا ورلڈ دا ملکی لیول تے، اور ہوندا چیف جسٹس اور ہوندا حکومت اور کول ہوندی، لیکن تنے عہدے یزید مطلق العنان بادشاہ اپنے آپ نوں اکھواونا چاہندا ہے، انہاں کے مولا جویں سارے سامنے ہاتھ دیاں انگلیاں تے ہتھیلی تہاڈے سامنے پوری کائنات ایویں، مولا تسا دربار نہ ونجو، امام فرمیندن میرا فیصلہ اٹل ہے، میں وعدہ کر چکا میں حجت خدا میں دربار ویسا، امام حسین سادات مومنین دربار لے پاسے ونجن وستے نا شبیر گھر جائے، جس سے لے قدم گھر رکھیا عباس جدا ہو کے تے سدھا گیا اپنے گھر، سین ام البنین سدیا بی بی ادی عباس مدینے چ گل ہول گئی ہے جو حسین نو سدیندا ہے ولید، شاید پتہ نہیں کیڑے بندے دی آئے نکل ونجے، شک ہوے میں کتاب دکھا سکدا، تخت یزید آنگے مشہور ہو چکے حسین دربار پیے ونجے، ملوڑی کوئی دکھ نہ دیکھے، رومنا لیا شاءاللہ کوئی پریشانی نہ دیکھے، امام حسین علیہ السلام اپنے سینے، عباس اپنے گھر، ماں پیا دیئے عباس کو خط آئے، ہاں ماں بی بیا دیئے او دا کوئی علم ہی آدھے، ہاں ماں سمین بطول دے پتران دی موت دا وقت قریب ہے، سانے قتل دی سازش دی ابتدا ہو چکی ہے، بچڑا میں کے پیسو ملی، فرمائے اممہ میں رات خواب رٹھے میرے بابے میں نو آکھا ہے، عباس جنگ سفائن اچ بڑیاں ابال آئی جو میں رج کے جنگ کران،
عباس تیری جنگ دے موسم آ گئے تے عراق دی سرزمین تے ایو جئی تلوار چلاویں جو دنیا نو علی دی ذوالفقار بھول وجے. شاباش جنہ دی آئے نکل گئی ہے زندگی ہووی بسم اللہ کراں جوانی ماڑو سلام ہے جنہ دے ہاتھ ماتم واسطے اٹھی نہیں ہو جئی تلوار چلاویں جو دنیا نو بھول منجے ذوالفقار دیاں لہراں غیرت مندو ماں نو آدھا ماں میرے بابے آکھ ہے عباس جلدی کر اکھاں کھول تو ستا ہے تے جن دے چہرے دا عاشق رسول آئی او مدینہ پہ چھڑے دے. عزت والے مومنو عباس والے قدم چا کے آیا ایڈو عباس آیا علی دی دھی تڑپیئے بی بی آدی عباس او میرا سونا برا پتہ لگ گئی تڑ برا تو بیعت پہ منگ دے بسم اللہ کران دربار بلایا نے بلاوی جنہ دی آئے نکل گئی ہے زندگیوں نے تے دربار حسین نال وننے حسین سامنے آئے بی بی آدی حسین کلا نہیں وننا نال میرا غازی وننے ویر دا چہرہ ویکھ عباس نو آدی عباس ذرا غور نال دیکھ دیکھے آدا حکم کر بی بی آدی کوئی داغ دیکھ نہیں بی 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 آدی جیویں بے داغ دیں دی پیاں مہینے بے داغ انسان روان والے مومنو عباس جڑ ویلے سنائے نال ٹرے پنجا غیرین مہاجرین و انصار کمرہ بدیوں ہیں خبراں پھیل گئی ہیں حسین دے نال ٹرن تری آشمی جدن دروازے تے آئین حسین دن رک ولو میں کلا دربار وینا او بندہ آیا ہی نہیں جیندی ہائے نہیں نکلی بھلاوی جوانی مانے کیا بات ہے ایری سونی مکان جوانی مانو زندگی ہونے منگلمی تکبر نہ کریں ہر آنکھ نہیں رون دی اور رون دے غریبانو جڑ دے دل گوش دے جگر گوش دے بھائی جان حسین بادشاہ کے رک ونیو آشمیاں تو علاوہ سارے رک گئے عباس دے وجود اچھ لرزہ ہے فرمائے دل عباس لرزہ کیوں ہے عباس حسین نو کئی گل نہیں کی تھی زدہ اکبر کنو آیا دے تو محمد مصطفیٰ دی شکلہ دین میں تیرے بابے تو شرمانا بابے نو آکلا دربار نو ونے جدہ سردار ونے نو اتنو کرنا لون کوئی او جیا نالو اے جڑا تیریاں جتیاں جوڑ کر رکھے میں جو نوکر بھلاوی میں تا تیرا جوانی مانو زندگی ہوں میں ہاں تیرا نوکر بابے نو سفارش کرو اکبر آدھا کیویں سفارش کرا چاچا او پیوے میں نو بابے تو شرم آدھی اچھا قاسم توں کر سفارش قاسم آدھا چاچا شرم آدھی آدھا تیری چاچا منیشی کیڑی منیشی آدھا میں نو یادے جدہ توں آوے اکبر جھولی اج بیٹھو ویا حسین اکبر نو اٹھا چھڑے دائی تینو جولی اجبہ آگیا دائی ہے میرے موہ پرادی نشانی آدائی ہے ڈوویڑیا دیرانا کے میری سفارش گھر آکلے نونیوں جوڑے بردار نالوے جی چاچا میں نو کرا
مولا صحت دیونے بسم اللہ کرا غیرت مندوں عباس ڈٹا امام حسین فرمائندن عباس سبحال نہ کیوں کریں نا آدھے مولا میری کیڑی ہو جونی نہ میں اکبر نہ میں قاسم نوکران دی کیڑی ہو جون دی عباس ٹر پیا کڑے وے نہ آدھے بابے کول نجف وے نا بابے نوائن در خان دے نا بابا غازی کتنا رومن ہے غازی کتنا چبران ہے جہدے ہاتھ میریاں بائیں دے گگیاں میں او کلہ پیا ویندہ ہے دروازے تے بھیڑا کھڑی ہوئی کوئی گستاخی کرے میں کے جواب دے سا بھلو بھی زندگیاں دراز ہوں گی عباس جوانو بسم اللہ کرا حسین فرمائے رکوان عباس روندا کھڑا فرمائے تو میرے باب علی دیاں طاقتاں لے عباس گھبرا نہیں جدہ کہ میرے سر دنا چاہیا میں دروازے تو پہلے کھولن تو آئے تطہیر نہیں نعرہ تکبیر بلند کرے سے تو لگاوے میری ہر چہرت نگاہ خیبر تو دروازہ وزنی نہیں اندر ہے کرسی تے بائے گئے حسین خات ملے حسین بیعت کرنی پوس ولید آکھے ورنہ یزید آکھے خات دے نال سار کلم کر کے میڈو بھیجیں غیرت مند حسین فرمائندن میں کل تحریر دا جواب دے سا کتا مروان نال بیٹھا یاد ہے ولید آج اجازت نہ دے آج باز کلا ہاتھ چاہے ویڑوان حسین دا سار کلم کر تیری آئے نہیں نکلی حسین آکھے اللہ اکبر یو جائی صدائی اور تا مرد چھتا تا چاڑ کے آدھن شالا خیر ہوئے لہ جاتا حسین دے مانگ لائے رو مرد دے دیئے نی لہ جاتا حسین دے بسم اللہ کران جی میں نو کران لہ جاتا حسین دے ادھے لوگ چھتاں تے چڑھیں ادھے علی دیئے دیئے سران تے قرآن چاہیں آلیہ دیئے بی بیاں دعا منگو شالا میرے حسین دو خیر ہوئے اے نانے دا مدینہ ہے وہ مدینہ ہے جتا ماں مرید رہی آئی بھلا ہوئی بسم اللہ کرا عزت علی مومنو عباس دے چہرت جس ویلے آواز آئی عباس میں آئے جی میں جھیک دو پانی آندھے اگے حسین آئے عباس تا اتھا نہیں لڑنا تیری منزل راکے اتھا لڑے قدمہ دے ہاتھ لاغیا دا اجازت دے وقت لڑا اجازت دے سے فرمائے تیری زامل میری بھیڑے نئی جڑے علمالے دے ماتمی بیٹھے ہوں نوازتے ستر پیادا عباس آدھے مولا وجود اچھ لرز ہے جدہ جوانو جڑے نیوے رو سکے جدہ عباس دے وجود تے جلال دا اظہار ہوں دائی اویلے معصوم آوے جلال مکوین دائی غیرت مندوں عباس دے چہرے تے جلال حسین ادن اکبر وانج میری دی سگینہ نلایا میری عباس دے جلال میں تقدم ہوئے ادن مولا مہربانی کر میرے جیدیاں دھی بازار مروے شاہ میری جیدیاں کبر بنا میں نو دفنا میں جیدہ دھی بازار میں آدھا غازی آج نیا والے داؤں میں لیکی میں نبیئے جدہ ہاتھ بتے ہوئے پتہ نہیں جہنی ہاں جہ نہیں آئیو کیڑی ہیں سترہ تیروں میں جوانی امانے جنہ دے ہاتھ ماتم وزتے اٹھے
قرآن دی قسم ہے جی میں نوکراں عباس کئی امتحان بیٹھ لیندن انہاں دے ذہن وچ اے عزت دی کوئی نہیں جو کیویں ٹریا ہے جن دے کول ایک اک تیاری دے رومن واسطے ہن کوئی نہیں اس کربلا تے کیڑا رومن ہے غیرت مندوں عباس تو پہلے حسین اندر آئے دروازہ بھاری نظر آئے فرمائے کون ہے بی بی آدھی ہے بے کون ہوئے میں آدھی بھائی والا ویر دا چہرہ میں کیا دی روندہ کیوں ہے فرمائے بیعت پہ منگ دین رو گیا دی ہے میں تزم جیا یہ سامس دے پہ سادے اجڑان دی روت دور ہے جے آگئی غربت سارے ماتم کرو جان ویران کر خوش تھی کے منظور میں دزم جیا یہ سامس دے پہ ازاں زمجیا یا ازاں بس دے پے سادے اجڑان دی رت دور ہے جے آگئی غربت کیا بات ہے سرالے سبحان اللہ سبحان اللہ آخری وین بسم اللہ کرام بی بی آدھی ایک کتھا میں سے حسین آدھن ویسا مکہ ہی کہ امن نہ کرن ڈیتا تو ویسا اسفہان اسفہان ہی کہ نمنن ڈیتا تو میں ویسا ہندوستان غیرت مندوں بی بی آدھی حسین کہ ہو جاتے ونجے جیتے تک لوگ سنجھڑا رہا لے کوئی نہ ہو بین کیوں بی بی آدھی ہے جیڑا تنو سنجھان دے وہ تیرے مارن وستے ہم آدھے آدھن میں نہ تو گھار رہے بی بی آدھی ہے میں نمہ گائی بھیرا نال لگی ونجے غیرت مندہ حسین آدھے تیاری کرو میں نانے کلو ہویا نانا میرا چیکڑی سلام ہوئی آواز ہے یہ کلن ہے میں آسان کڑا آواز ہے یہ نانا کربلا آسیا مانو آدھے اممہ میرا چھیکڑی سلام بی بی آدھیے تو کلنے پیٹر دا میں نال پیانی عزت علی مومنو جنہ دے بھیرا کمر دا زورانے ارمانے جنی اجائی ہائے نہیں نکلی عباس تو پہلے حسان دی کبر دیا ہے رولنے حسان آدھے کیوں رونا ہے میں اپن دوے نہ جنی ہائے نہیں نکل دی حسان رو گیا دیتے دیکھا تلوں میں تو بھیا تو پہ مگ دے آج نان کے شہار مادم ویچالے دینا کفن ملابی نینے گا دل میں تو بیعت پہ مگ دے اچھا ایک اور بیٹھ سناما ہاتھ کھولو جڑے بدی بیٹھے ہو غیرت مند رون دیتا ہے ٹوریا ہوں گے لے جڑا دیوے میں باندھ پکھیاں دے پروازے وداب کرے دا ہے چپ کر کے ہر گھر دے باندھ آدھے ہون ڈور جمع مال ہون ڈور جمع مال ہون ڈور جمع مال دی پیا لہنائیں اوہی فضال دی مار درازے میں کھوٹی گھن نہیں دے دے اچھا میں نو کرا ٹوریا ہوں وے لے جگہ تھی میں نے باندھ پکھیاں دے پروازے ودایاب کرے دا چوب کر کے
ہر گھر دے بند دروازے ہون ٹور چا محمل